سلام علیکم۔ واجہ، شعرگام یک دگہ بارے واناں چہ کتاب دل ہوسانی ستکگیں تالے۔ شعرگام یک دگہ بارے آمادہ کرتہ وانینی منی۔ نامی لوگ ء سوچ کہ پر ہرید انت۔ لوگ ء سوچ کہ پر ہرید انت۔ اے واللہ، اے واللہ بندے تالا زبان ہڈے، دنتان پوستے، چستان چستان کچک مجوڑ انت۔ ہست ات، ہست ات پیریں بلکے، بلک ء ہست ات نواسگے، نواسگ ء نام ات دلدار۔ کوریں بلی ء نماسگ زانتکارے و سوگہیں مردے ات۔ ہر کارے کہ دستی جت، سوبین بوت۔ بلک ء بازیں ورناہاں، بلک ء نہ، ہلک ء بازیں ورناہاں، بازیں ورناہاں بد اتک، بد اتک و پرائی ء ولرش وارت۔ یک روچے ہلک ء کماش ء بچ میر علی آتک و دلدار ء ہری پہ کار سواری لوٹیت۔ دلدار ء ہری پہ کار سواری ء لوٹیت۔ دلدار ء ہر دات، بلے آئی ء ہر واتر نہ کت۔ لہتے روچ ء رند دلدار ء ہلک ء کماش میر ہیبتان ء گورا شت و گوشتی، تئی بچ ء منی ہر برتگ، بلے نوں واتر نہ کنت۔ میر ء ہر دات، بلے پرے ہبر ء دل نہ وش بوت کہ دلدار ء آئی بچ را نامدپ کتگ۔ ہلک ء مردم ساری ء چہ دلدار ء وش نہ ات انت۔ یلی ء لہتے ورنا وتی شور ء کت انت و یک روچے وہدے کہ دلدار چہ لوگ ء در ات، آئی ء لوگش آس دات۔ لوگ ستک و پر بوت۔ بیگاہ ء دلدار آتک و دیستی بلی یک گورے نشتگ و گریوگ ء انت۔ بلی یک گورے نشتگ و گریوگ ء انت، گریوگ ء انت، لوگ ستکگ و پر انت۔ دلدار پرانی یکجاہ کت و گون کت و ہری پالام کت و گوں ہر ء لڈت و سباہ ماں ہلت چہ ہلک ء رہادگ بوت۔ چہ ہلک ء رہادگ بوت۔ بلی ء را گوشتی کہ من یک دو روچے مساپری ء رواں۔ من یک دو روچے مساپری ء روگ ء آں۔ دلدار ء سر پہ بادشاہ ء شہر کلات ء کپت۔ دلدار ء بادشاہ ء ماڑی ء بن ء ہری گوں ایر کت و پالامی گپت و ہمود ء شپ ء ہڈ کنگ ء نیت ء داشت۔ سر شپ ء چہ بادشاہ ء ماڑی ء مزنیں کوکارے، کوکار و ترانے توارے اشکت۔ دیر نہ بوت، دیستی کہ بادشاہ ء لہتیں کاردار در اتکنت و ایدم و آدیم شتنت۔ دمانے رند دیستی کہ آہان دراجریشیں ملائے گون ات۔ آیان دراجریشیں ملائے گون ات و ماڑی ء پترتنت۔ ماڑی ءَ پترتنت و رندترا ملا ہم در آتک و شت۔ بلے مولد و گلامانی تلوسگ ءَ بے تاہیری برجاہ ات۔ دلدار یک پیریں مولدے ءَ را جست کت، اے چونیں چست و ایرے کہ اے چونیں چست و ایرے بوگا انت؟ آئی ءَ جواب دات کہ بادشاہ ءِ یکیں جنک بانک ماہپری ءَ را سر ءِ درد ءَ انچو گونجتگ کہ انچو کجتگ کہ دو شپ انت کہ بے تاہیر انت، بے تاہیر انت و واب نہ کپیت۔ طبیب و حکیم و ملا میا پہ دم برتگ انت، واب نہ کپیت۔ دلدار درائینت، اے نیم سر و ایشی ءِ تو جیل ءَ من کت کناں۔ اے نیم سری و ایشی ءِ توجیل ءَ من کت کناں۔ مولد تاجیلی شت و بادشاہی حال دات۔ بادشاہی حال دات کہ بانک ماہپری ءِ واب گیجگ ءَ ترینگ ءَ مزنیں کارے نہ انت، بلے سجہیں شپ ءَ من ہمد بانک ءَ را ٹک و ٹاک کنگی انت۔ من بانک ءَ ٹک و ٹاک کنگی انت و من گوں پریں مال و مڈی پہ سودا و باپار گوں من وتی ہر ءَ داں یلہ دات نہ کناں۔ من اشکتگ کہ اے شہر ءَ دز و ڈنگ باز انت، دز و ڈنگ باز انت۔ دلدار ءَ پہ لپرزگی ءَ گوشت کہ من اگاں بانک ماہپری ءِ علاج ءَ دلگوش بداراں، منی باپری مالان شپ ءِ تہاری ءَ یکے بارت۔ بادشاہ درائینت، تو دل مہ کپ، اگہ تئی مال گار بوت انت، تئی مڈی ءِ بدل ءَ من تئی گون ءَ و دگہ گواروکے چہ زر و سہراں پر کناں ترا دیاں۔ دلدار دلجم بوت، دلدار دلجم بوت۔ آئی ءَ گوشت کہ بانک ماہپری ءِ وابجاہ ءَ کس مئیت۔ درست در آتنت۔ دلدار ءَ وتی وشتواریں نل در کت و نل ءِ جنگ ءَ شروع کت۔ گٹی ہم وش ات دلداری۔ آئی ءَ وش زہیروکے ہم دپا کت۔ آئی ءَ وش زہیرگے دپا کت و بانک ماہپری ءَ آئی ءِ نل ءِ توار و آئی ءِ آواز وش بوتنت۔ دمانے رند سر ءِ دردی دمانے رند سر ءِ دردی شت و ماہپری واب کپت۔ سباہ ءَ بادشاہ آتک، دیستی کہ جنک ءِ سر ءِ درد شتگ و آ ترتگ و آئی دلداریں منت گپت و گوشتی، ہرچی لوٹئے بگوش۔ دلدار ءَ درائینت کہ من اے کار پہ بکشش یا پہ عوض نہ کتگ۔ آئی ءَ چہ بادشاہ ءَ موکل گپت و وہدے کہ پہ وتی ہر ءَ گوں سر بوت، کوکاری کت کہ دوشی بادشاہ ءِ مولدان گلاماں آئی گوں مال و مڈی ءَ دزتگ انت۔ آیانی بدل ءَ پرش آورتگ و داتگش۔ آئی بدل ءَ آئیش پر آورت داتگ۔ آ پر گوں مالش کتگ۔ بادشاہ سہی بوت۔ بادشاہ درستانا گر و نہر کت و بلے دوست در نیاتکنت۔ جنک ءِ پتاری گوشت کہ تو تو بادشاہ ءَ کول کتگ کہ اگہ اے مرد ءِ مال ءِ دزی بہ بنت، تو آئی ءَ گوں چہ زر ءُ سہراں پر، آئی گور ءَ چہ زر سہراں پر کنئے، پر کنئے دیئے۔ دز تئی مہلوک انت۔ نوں تو وتی کول ءَ چیا پروشتگ ئے؟ بادشاہ ءَ حکم کت کہ دلدار ءِ ہر ءِ گون ءَ چہ زر ءُ سہر پر کن۔ دلدار ءِ ہر ءِ گون ءَ چہ زر ءُ سہر پر کنیت۔ گواروک ءَ ہم چیزے زر ءُ مال مان بکنیت۔ آئی ءَ بدیت۔ دلدار ءَ گون ءُ گوالگ ءِ سہر زر زرت انت ءُ دیم پہ وتی ہلک ءَ دات ءُ یات۔ گوں آئی رسگ ءَ ہال شنگ بوت کہ دلدار گوں سہر زراں اتکگ۔ دلدار ءَ جست اش کت۔ دلدار گوشت، شر بوت کہ شما منی لوگ بن دات۔ شما منی لوگ بن دات، من ایشی پر زرت ءُ شتاں۔ من ساری ءَ یک راہگوزے ءَ گوشتگ ات کہ بادشاہ ءِ شہر پر سک خرید انت، پر سک خریدار انت، بلے من ءَ مردینے ات، من ءَ باور نہ بوتگ ات۔ من وتی پر برت انت ءُ گپ راستی ات۔ یک گون پر بدل ءَ من یک گون، یک گوارکے سہر زر رسید من ءَ۔ اے پہ من سک باز انت۔ من تا زندگاں بران ءُ اے مال نہ ہلیت۔ بلے دست برزا کتنت ءُ دعائے کو، ہدا شمی درستانی کاران شر بکن۔ شما پہ ما دژمنی کرت ءُ دوزواہے کارے کت۔ دلدار ءِ زر ءُ سہرانی ہبر سجہیں ملک تالان بوت۔ زالاں مردان ءَ کنجینت ءُ سکین دات، ہے ہے کنے وتی لوگان بسوچیت۔ میر ءَ دیوانے کت ءُ درستانی سلاہ دات کہ آ وتی لوگان بسوچنت۔ بسوچنت ءُ پران بہا بکننت ءُ مالدار ببنت۔ ہلک ءِ مردماں شپ شپ وتی لوگان آس دات۔ پر گوارگ ءُ گونیان اش کت انت ءُ دیمش پہ بادشاہ کت ءُ شہر ءُ ماڑیاں دات رپت انت۔ بادشاہ ءِ میتگ ءَ کہ سر بوتنت، ایشانی دپ پچ لگوشت، کوکارش کت، بیایت کہ شریں پر انت، بیایت کہ وشیں پر انت، بیایت کہ پر انت پہ زر، بیایت کہ شہر پہ مردمان، اے توار شہر پہ مردمانی گوش رپت انت۔ گوشتش، اے ریٹا چہ کجا اتکگ انت؟ اے ریٹاں چہ کجا اتکگ انت؟ دمانے رند بازار ءِ درستیں زہگ ءُ چوری ایشانی رند ءَ کپت انت ءُ ایشانی چگل جنان ہیرواش کت، ہیرواش کت۔ بادشاہ ءِ وزیر ءَ ہال سر بوت کہ لہتیں سرگنوک پر بہا کنگا انت۔ وزیر ءَ ایشانی گپت، جست پرسی کت، ایشانی بے عزت کت ءُ چہ شہری در کت گلینتی۔ واجہ اے مرد پہ پشلی ہجالتی واتر بوت انت۔ ہلک ءِ مردماں سرجمیں ہالش دات، بلک ءِ نماسگش میاری کت ءُ گوشتش کہ بلک ءِ نماسگ ءَ گوں آیان دروگ بستگ ءُ دزوئی کتگ آیان ءَ۔ آواں گوشت کہ گوں اے رنگیں دروگ ءَ بلک ءِ نماسگ ءِ مقصد چہ ما وتی لوگ ءِ سوچگ ءَ بدلگرگی بوتگ۔ ما آئی لوگ سوتا، آئی لوگ سوچارینت۔ آں پہ وتی دستاں۔ ایشاں پیسلہ کت کہ دلدار ءَ دلدار ءَ رہرنگ ءَ وتی لوگانی سوچگ ءِ و آوانی چہ وزیر ءِ دست ءَ بے عزت کنگ ءِ بیر گرگی انت۔ ایشاں دلدار ءَ گپت و دست پاد بست انت و گوالکے کت و دورش چگلش دات کہ چہ تن و شد بمریت۔ بلک ءَ مزنیں پری پری کت، دروہیش دات کہ من نواسگ ءَ ببخشیت، بلے کس ءَ ہبر نہ زرت۔ دلدار چہ گوالک ءِ تہا کوکار کت و گوشتی، بٹ و گوشت نہ وراں، بادشاہ ءِ جنک نہ گراں۔ راگوزی سوداگرے گوشان ہمے ہبر کپت و آ مہتل بوت و جست کت، جستی گپت، تو کئے؟ چیا گوالک ءِ تہا ئے؟ دلدار درائینت کہ بادشاہ پہ زور منا، بادشاہ پہ زور منا مناری گوں وتی جنک ءَ نکاح دئیگی لوٹی، بلے من وتی ناکوئی زاماتاں، من وتی دشتار ءَ سک دوست بی، من دشتار۔ پمیشا من گوشتگ کہ آئی جنک ءَ سانگ نہ کناں، بلے اے شپی من برنت و پہ زور گوں بادشاہ ءِ جنک نکاح دینت۔ راگوزی ءَ پرستی کہ اگہ تئی بدل ءَ من گوالک بباں، من بادشاہ جنک گپت منی داں؟ دلدار درائینت کہ بادشاہ ءِ جنک ءَ مردے لوٹی۔ نہ بادشاہ من دیستگ، نہ من بادشاہ ءَ، نہ بادشاہ ءِ جنک ءَ۔ آہاں منی مزنی، مردی، بہادری حال اشکتگ و لوٹی من پہ زور زامات بکن۔ دلدار راگوزی سوداگری ءَ سوجی دات کہ اگہ تو گوالک ءَ ببئے، آ ہمے گوشنت کہ مرد ہمیش انت کہ آنی زامات کتگ۔ راگوزی ءَ گوالک ءِ دپ پچ کت و دلداری در کت و وتی گوالک ءِ تہا رپت و نشت۔ وتی گوالک ءَ بوت۔ دلدار ءَ گوالک ءِ دپ بست و راگوزی ءِ ہر آئی باج زرت انت و دیم پہ وتی بلک ءَ شت۔ او منتواراں، چہ تام دیم ونتگ، گڑا انشاءاللہ باقی ماندگی گڈ وانی۔